نپاک نبی اگو گشتی امین می حوض کوثر قیامت تروچا کہ یہ آبا مبارک علی آئی گلاس امین کے سنچو کا آسمان استار امین کے آسمان استارا حوض کوثر گلاس امین کے سن حوض کوثر کے نبی بارک امتی راپد حضرت رید واجہ کو علی آد بار کنو تھوئے مسلمان تھی نبی نشتہ بے مدینہ جنت نقشہ بیانہ کر فاروق اعظم رضی اللہ عنہ گشت مبارک بھی علی طرح چن کسین عظیم منصب طرح رستہ حوض کوثر دنیا پا آپا دا پشکن تشیب جامد دا پھوڑی آپ برسی حوض کوثر پا عاشقانے پا مومنانے پا نبی غلامانے پر نتو خیروا نہیں ہما کسے کی دا پا نبی سوتا اما کس کی دا پا نبی درد وارتا اما کس کی دا پا نبی